سئیں ملک اصغر بھٹہ صاحب، انہاں دی نظر ہے کہ اس جیوݨ نالوں مر ونڄݨ قبول ہے، ہوئیاں چن منظور دعائیں نئیں۔ تے کر ملک توں ݙریاں چپ ڳئے ہیں، رنے ہاسے ماریاں ڈھائیں نئیں۔ تے ساݙی بچپن لا دی سنگت کھڑی ڳئی، ݙٹھا ایہو جیہاں ظلم کݙاہیں نئیں۔ اوئے انہاں کتیاں شاکر وڈھ لیا ہے، جیکوں ٹکر گھتیندے سائیں نئیں۔ السلام علیکم ناظرین، ٹو the point نال میں ہاں تہاݙا میزبان اصغر ملک۔ ناظرین، اڄ میرے نال موجود ہن ساݙے بہت ہی پیارے ٹک ٹاک سٹار ملک اختر ماڑا صاحب۔ انہاں دی جیڑھی I D ہے، اوندے فالوور ہن ماشاءاللہ 1,30,000، تے جیڑھے لائکس ہن او 2 ملین ہن۔ اے ساݙے بہت ہی پیارے دوست ہن۔ اے اڄ انہاں دی مہربانی ہے کہ انہاں ساکوں ٹائم ݙتے۔ آؤ اساں انہاں نال ڳالھ مہاڑ کرینے ہیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ زبردست سئیں، اپݨا آکھو، تہاݙی طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے سئیں، الحمدللہ۔ اچھا سئیں، اے ݙساؤ کہ تساں اے ٹک ٹاک the I D بݨائی کیوں ہے؟ Tick talk the I D سئیں، ہک تاں ساکوں شوق ہئی، ݙوجھا سئیں اساں اپݨی زبان کوں، سرائیکی کوں پروموٹ کرݨا چاہنے ہیں۔ ایں واسطے اساں ٹک ٹاک تے آئے سے، سرائیکی شاعری کرینے تاکہ ساݙی زبان پروموٹ تھیوے، ساݙی زبان پورے ملک سݨی ونڄے، پورے دنیا سݨی ونڄے ساݙی زبان۔ زبردست۔ اچھا، اے ݙساؤ، تساں اپݨی I D دا ناں رکھا ہے مرشد 33، ایندی کیا وجہ ہے؟ بس ایں وجہ تاں کوئی کائنی، عادت توں مجبور ہی میں سمجھ گھنو۔ شغل میلے چ بس رکھ ݙتی I D دا ناں سئیں۔ اے ݙساؤ سارے جیڑھے ݙیکھݨ والے ویور ہن، انہاں کوں کہ جناب تیری ملتان رہائش کیڑھی جا تے؟ سئیں، میں پہلے تاں کہیں کوں ݙسویا کائنی میں کتھوں دا، لیکن جناب نے ݙسا ݙتا کہ میں ملتان دا، تے ٹھیک ہے سئیں، میں ملتان دا، تے گلگشت وچ میں رہائش مقیم ہاں سئیں۔ تے تہاݙے سارے بھراواں دی محبتاں ہن کہ تساں سارے سپورٹ کریندے پئے وے، اتنا پیار ݙتا تساں۔ انشاءاللہ اساں اپݨی زبان کوں مزید وی اڳاں گھن کے ویسوں، مزید چار چند لیسوں انشاءاللہ۔ جناب ہوری جݙݨ دی اے I D بݨائی ہے، تہاݙی فیملی وچ کوئی انہاں دے کیا تاثرات ہن؟ کہیں کوں پتہ ہی کائنی، اگر کہیں کوں پتہ وی ہے تو کیا آکھسن لالا، میں کوئی برے کم کریندا وداں؟ شاعری کریندے سے، اساں تاں مٹھے لوک ہیں، پیار ونڈاوݨ والے لوک ہیں، اساں تاں پیار ونڈیندے پئے ہیں بھرا۔ اے I D کوں بݨے کتنا عرصہ تھی ڳئے؟ I D تقریباً میرے کوں 4.5 مہینے تھی ڳئے I D تے ورک کریندے۔ اچھا، اے ݙساؤ، اے ماشاءاللہ تہاݙے 321 ویڈیو ہن ایندے اتے، تے ایندے وچوں تہاکوں سب توں زیادہ پسند کیڑھی ویڈیو ہے؟ میرے کوں تاں ساریاں پسند ہن بھرا، کیونکہ ساریاں میں بݨائیاں ہن، ساریاں اچھیاں لڳدیاں ہن میرے کوں تاں۔ اچھا، اے ݙساؤ کہ جناب نے کوئی ٹک ٹاک تے پیسے کماتے ہن یا؟ ٹک ٹاک سئیں کجھ نہیں ݙیندی بھرا، ٹک ٹاک صرف ناں ݙیندی ہے، پلیٹ فارم ݙیندی ہے تہاکوں، اوندے علاوہ کجھ نہیں ملدا ٹک ٹاک۔ ٹک ٹاکر آہدن بھئی ساکوں اتنے پیسے ملدے پئے، اتنے پیسے ملدے پئے، کیا او جھوٹ ہے؟ نہ سئیں، سچ ہوسی، انہاں کوں ملدے پئے ہوسن تاں آہدن لالا۔ تہاݙے ماشاءاللہ اتنے فالوور ہن تے اتنے لائکس ہن، اوندی بدولت تو کجھ نہیں ملدی۔ سر، حالی ساݙے فالوور حالی اتنے خاص تاں کوئی نہیں، 1,30,000 ہے، لیکن مزید سٹرگل کریندے پئے سے کہ اللہ تعالیٰ انشاءاللہ سارے سرائیکی بھرا تساں سارے پیار کرݨ والے وے، سپورٹ کرو ساکوں۔ تے انشاءاللہ جیلے فالوور اچھے تھی ویسن تے کوئی ول کوئی حساب کتاب بݨ ویسی، فی الحال کجھ کوئی نہیں۔ اچھا، میں سݨیا کہ تہاکوں ٹک ٹاک دے اتے تہاݙا کوئی دوست مجبور کر کے گھن آئے۔ جی، اسیں ساݙے نال ہک ساݙا پراݨا سنگی ہئی سئیں، اوندا ناں ہے مہر اجمل سداݨا سئیں، بن بوسن توں تعلق ہے انہاں دا۔ تے انہاں نے میرے کوں مجبور کر کے ٹک ٹاک ویڈیوز بݨوا کے، تے او میرے کوں یعنی کہ ٹک ٹاک تے گھن کے آوݨے چ ہوندا ہتھ ہے، اوہا گھن کے آئے میرے کوں سئیں۔ زبردست۔ اچھا، تو ساݙے ویوراں کوں کوئی اپݨے ٹک ٹاک دی کوئی وی ایسی شاعری یا کوئی ڳالھ مہاڑ او ذری شیئر کرو۔ بس ایہو ہے سئیں، اگر اساں شاعری کریندے ہیں سرائیکی اچ یا اپݨی زبان کوں پروموٹ کریندے سے، تہاݙی مہربانی، اگر ساݙی ویڈیو ݙیہدے وے ساکوں لائک کیتا کرو، ساکوں فالو کرو، تاکہ اساں یعنی کہ جتنے وی ٹک ٹاکر، وݙے ٹک ٹاکر ہیں جیڑھے اردو زبان نال تعلق رکھدے ہن یا پنجابی زبان نال تعلق رکھدے ہن، اساں چاہنے کہ اساں انہاں دے مقابلے چ آؤں۔ جیویں او چلدے ہن اساں وی ٹک ٹاک تے اونویں چلوں، تاکہ ٹک ٹاک تے صرف سرائیکیاں دا راج ہووے بس۔ اچھا، ساݙے جیڑھے نویں ٹک ٹاکر آندے پن، تساں انہاں کوں کیا مشورہ ݙیوݨا چاہسو؟ ایہو مشورہ سئیں، ٹک ٹاک ݙیکھو جی، کانٹینٹ تہاݙا اپݨا ہووݨا چاہیدا ہے تے محنت کرو، انشاءاللہ ٹک ٹاک ساریاں کوں واری ݙیندی ہے، سارے چلدن سئیں ٹک ٹاک تے۔ زبردست۔ کوئی ساݙے اپݨے ویور کوں کجھ سݨیسو کیا نا؟ کوئی ہک شاعری سݨاؤ چا۔ ضرور سئیں، کیوں نہ سݨیسوں سئیں۔ کہ او آہدے، جیڑھی ٹردیاں تیں تصویر ݙتی، اڄ اوہا تصویر ونڄائی ٻیٹھاں۔ تے جیڑھے نقش لوائے ہم پیراں دے، اوہا چم چم یار مٹائی ٻیٹھاں۔ تے آ ݙیکھ تاں سہی میݙا چن ڈھولا، کہ کملا حال بݨائی ٻیٹھاں۔ تے ہے عمر 18 سالاں دی، اوئے میں ٹیک دیوار دے لائی ٻیٹھاں۔ زبردست، زبردست۔ اچھا سئیں، ہک ساݙے پیارے دوست تہاݙے نال ہی ٻیٹھن تے مہر اجمل سنداݨہ صاحب، انہاں واسطے ہک۔ جی سئیں، بھرا ہے میݙا سئیں، انہاں واسطے تاں خصوصی ہے کہ چندر چہرہ تیݙا، نین تارے تیݙے، مونجھ مٹھڑی تیݙی، درد پیارے تیݙے۔ پیار ایہجاں کیتئی، مر کے جیندے ہیسے۔ بھلے بھلے تیݙے، بھلے سارے تیݙے۔ چندر تارے سارے تیݙے تابع کھڑن۔ وقت ٹردا ودے، گھن سہارے تیݙے۔ بھوئیں دے سینے توں گھن کے لامکاں توݨی، اوئے دید ماروں جݙے ہن نظارے تیݙے۔ امید کرے ناظرین، اڄ دا ساݙا پروگرام تہاکوں پسند آیا ہوسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن ضرور دبائے تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ اپݨے میزبان اصغر ملک کوں اجازت ݙیو۔ پاکستان زندہ۔